هڪڙي ڳوٺ ۾ هڪڙو غريب هاري رهندو هو. تمام ڏاڍو ڏکايل هو، پريشان هو، تڪليف ۾ هو. نه ئي ان جي ڪا شادي هئي، نه ئي ڪو ٻار ٻچو، نه ڪجهه نه ڇا، نه ڌڻي نه سائين، نه مٽ نه مائٽ. هن جي زندگي ۾ ڏاڍيون تڪليفون ۽ پريشانيون هيون. هڪ ڏينهن پنهنجي گهر ويٺو هو ۽ سوچڻ لڳو ته ڏاڍي تڪليف ۽ پريشاني ۾ آهيان، زندگي کان بيزار ٿي ويو آهيان، ڇو نه ڪيڏانهن منهن ڪري نڪري وڃان. هاڻي اهو غريب هاري ويچارو اهو همراهه اتان نڪتو جهنگ طرف رخ ڪيائين، ويو پئي انهي جهنگ ۾ ڍريو. هاڻي وڃي پيو ته اڳيان هن کي هڪڙو آواز ٻڌڻ ۾ آيو ته مون کي بچايو، مون کي بچايو، مون کي بچايو. ته اهو هاري اهو همراهه سوچڻ لڳو ته ڪنهن جون رڙيون آهن، وڃي ڏسان ته ڇا آهي. اهو جڏهن همراهه آيو، جتي رڙيون پئي ٿيون، اتي پڳو ته ڏسي ته هڪ گڏاهه کي ٽي لومڙ ڦريو ويٺا هجن. ته همراهه سوچڻ لڳو ته هي گڏاهه کي لومڙ ڦريو بيٺا آهن، هنن کي کائڻ جي ڪوشش پيا ڪن. همراهه هڪڙي لٺ کنئي، ان لومڙن کي هڪليو، اهي لومڙ ڀڄي هليا. اهو گڏاهه ان همراهه کي چوڻ لڳو ته تنهنجون مهربانيون، تو منهنجي هن لومڙن کان منهنجي جان بچائي، منهنجي زندگي بچائي. ته اتي اهو همراهه اهو هاري پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو انهي گڏاهه کي ته تون ڳالهائين ٿو ڇو؟ ڇاجي ڪري؟ گڏاهه ڪڏهن ڳالهايو آهي جو تون ڳالهائين پيو؟ ته هتي اهو گڏاهه چوڻ لڳو ته بلڪل آئون ڳالهايان ٿو، آئون گڏاهه نه آهيان، آئون هڪ انسان آهيان ۽ دراصل ڳالهه اها آهي ته ڪنهن ٽيم ۾ آئون بادشاهه هئس، فلاڻي هنڌ جو، فلاڻي جڳهه جو آئون بادشاهه هئس، بس منهنجيون غلطيون هيون، منهنجي گناهن جي سزا مون کي ملي، ان جي ڪري آئون گڏاهه ٿي ويس. فلاڻي جڳهه تي آئون بادشاهه هئس، منهنجي بادشاهي عروج تي هئي ۽ مون ۾ تڪبر ۽ بانور اچي ويو. آئون منهنجي راڄ جي ماڻهن جا فيصلا غلط ڪندو هوس، غريبن کي سزا ڏيندو هوس، ڏاڍو آئون خراب هوس، ڏاڍو بڇڙو هوس، غلط فيصلا ڪندو هوس ۽ ايتري قدر جو آئون ماڻهن کي به ماريندو هوس ۽ جانور ۽ زناورن کي به ماريندو هوس. هڪ چڪر آئون آيس پئي ته منهنجي باغ ۾ منهنجي باغيچي ۾ هڪ گڏهه چريو پئي، ان منهنجو گاهه پئي کاڌو. باغ ۾ جيڪو پوکيل هو، ٻوٽا وڻ پوکيل هئا ته جڏهن مون ان گڏهه کي ڏٺو ته ان گڏهه تي مون حملو ڪيو، ان گڏهه کي مون لٺن ڌڪن سان هڻي ان گڏهه کي مون ماري ڇڏيو ۽ اهو گڏهه اتي ئي اتي مري ويو هليو ته اتي هڪڙو پوتل فقير آيو پئي، تمام پوتل هجي ته اهو مون کي چوڻ لڳو ته تو ڏاڍو گناهه وارو ڪم ڪيو، بي زبان جانور کي ماري ڇڏي، گڏهه کي ماري ڇڏي، تو ۾ ڏاڍو تڪبر ۽ بانور آهي. آئون هڪ پوتل بزرگ فقير آهيان ۽ توکي بد دعا ڏيان ٿو ته تون اڄ کان ٻيهر گڏاهه ٿي ويندين. تون ايستائين گڏاهه هوندين جيستائين توکي ڪو سچو ماڻهو، ڪو سچو انسان نٿو ملي، ايستائين تون گڏاهه هوندين، گڏاهه جي روپ ۾ هوندين. ۽ اهو جنهن ماڻهو مون کي، اهو فقير بزرگ، جنهن مون کي اهو بد دعا ڏئي ويو، ان ڏينهن کان وٺي آئون گڏاهه ۽ هتي هتي جهنگ ۾ هتي هتي دربدر آهيان، پيو ڌڪا سورن جا کايان. ته ان گڏاهه جو ايترو چوڻ ان بادشاهه جو ته هو يڪدم ۾ هڪ بادشاهه ٿي ويو پنهنجي اصلي روپ ۾ اچي ويو ۽ پوء ته هو بادشاهه جي روپ ۾ اچي ويو ۽ ان هاري ان همراهه کي چوڻ لڳو ته تون هڪ سچو انسان آهين سچو ماڻهو آهين نيڪ دل آهين تنهن جي ڪري آئون پنهنجي اصلي روپ ۾ اچي ويس جيڪو فقير چيو سو سچ ٿيو ۽ تون هاڻي مون سان گڏ هل ته هاڻي جڏهن اهو بادشاهه انهي همراهه ان غريب هاري کي وٺي سڌو پنهنجي بادشاهي ۾ آيو. پوء اچي سڀ ماڻهو گڏ ڪيا. بادشاهه سڀن کان اچي معافي وٺڻ لڳو ته مون کي معاف ڪريو، آئون تڪبر ۽ ڀانور ۾ اچي ويس، اوهان سان ظلم ڪيو ۽ ڪئين گناهه ڪيا. هاڻي مون کي معاف ڪري ڇڏيو. پوء انهن ماڻهن سڀني ان بادشاهه کي معاف ڪيو ۽ بادشاهه چوڻ لڳو ان هاري، ان غريب همراهه کي ته تون اڄ کان ٻيهر منهنجو وزير آهين. پوء ته بادشاهه ان غريب همراهه کي ان هاري کي وزير بڻائي ڇڏيو. ڏکن مان هن جي لاء ويچاري لاء سک اچي ويا ۽ بادشاهه به پنهنجو پاڻ مان تڪبر ۽ بانور ڪڍيو ۽ هو همراهه به ويچارو سکيو ٿي ويو. دوستو ڪڏهن به تڪبر ۽ بانور نه ڪجي هي زندگي عارضي آ ۽ ان غريب هاري کي ڪڏهن به دل لاهڻ نه کپي آ ڇو ته ڏکن جي پويان سک به آهن ۽ بادشاهه کي به بانور ۽ تڪبر جام هو سو ان جو به نڪري ويو ۽ هن جي لاء ڏکن کان پوء سک به اچي آ هاري جي لا. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.